فرش مجلس پا فاطمہ زہرا فرش مجلس پا فاطمہ زہرا لمحہ لمحہ شمار کرتی ہے لمحہ لمحہ شمار کرتی ہے آؤ مجلس میں مجلس زینب کمال سان قدرت کا نام ہے زینب جمال روح مشیت کا نام ہے زینب جلال صاحب غیرت کا نام ہے زینب مالکار صداقت کا نام ہے زینب ہے نام عزم رسالت مابقا زینب ہے نام دب دبائے بو تراب کا زینب شعور دین پناہی کا نام ہے زینب سوائے نور الہی کا نام ہے زینب یزیدیت کی تباہی کا نام ہے زینب حسینیت کی بقا ہی کا نام ہے زینب ہے نام
اصل اصول کا زینب دل حبیب الہی کا چین ہے زینب نظیر فاتح بدر و حنین ہے زینب جناب فاطمہ کے دل کا عین ہے زینب شریک کار امام حسین ہے زینب حسینیت کی مکمل کتاب ہے زینب یزیدیت کا مدلل جواب ہے زینب ہے گلستان سیادہ کی پاسباں زینب ہے ہر صفا کی شریعت کی پاسباں زینب ہے کاروان ہدایت کی پاسباں زینب ہے ہر نبی کی نبوت کی پاسباں زینب کی والدہ ہے رسالت کے ساتھ ساتھ زینب رہے گی زندہ امامت کے ساتھ ساتھ زینب جب کہ چلے بعد دوپہر رنی کو حسین جب کہ چلے بعد دوپہر نہ تھا کہ جو تھا میرے کعب توسنی کو ارے سکینہ
झाड़ रही थी कबा के दामन को इमाम चुप के खड़े थे झुकाए गर्दनी को नासराता कोई शाह है करबलाई को हर फकत बहन ने किया था सवार भाई को दरे क़याम पे अहले हरम बिलाते थे ज़मीन पे आबिदे बीमार सर पटाते थे बहन जो रोती थी मुड़े मुड़े के चाहता थे ज़बान यीशु की थी कुछ बात कहना चाहते पुकारते थे हरम शाह है नामदार चल अरे हुसैन मरने चले और हमको मार चले कोई पुकारती तीरों के याली फरिया तुम्हारी बेटियां जंगल में होती हैं बर्बाद कोई मौलूले कोई ना अगर कोई नाशा कहीं जमीन पे बाकर था और कहीं सजा फलक पे गुलता करुए बतूल रोती है और सकीना 4 बरस की यतीम